Dans un premier temps, on va tracer notre architecture qu'on va adopter. Okay. Donc, cette architecture s'inspire d'une architecture très célèbre en informatique qui s'appelle MVC. MVC. M, ça veut dire modèle. V, ça veut dire le view. Et C, ça veut dire le contrôleur. C'est bien. Alors, le modèle d'Iena. Okay. Ça, c'est le contrôleur et ça, c'est le view. Donc, le view communique avec le contrôleur. Le contrôleur retourne les paramètres du view. Le contrôleur communique avec le modèle. Le modèle retourne les paramètres. Le contrôleur. Le view, c'est quoi? C'est les Graphical User Interface. C'est l'ensemble des interfaces graphiques. Alors, tout d'abord, cette partie, ça s'appelle partie web. Ou bien aussi partie front-end. Tu veux dire un ingénieur front-end. Front-end, ça veut dire que view mal contrôle. Tu veux dire qu'il y a un ingénieur back-end. Ou là aussi, c'est web. Pourtant, on la business, partie business. Au front-end, on back-end. Donc, soit on partie business, soit on partie back-end. Soit on partie web, soit on partie front-end. Ok? Là, c'est le modèle. Le modèle, il existe là. C'est la partie back-end. Okay? Le modèle, c'est principalement trois parties. La première partie, c'est la partie DAO. La deuxième partie, c'est la partie service. Et en fin de compte, la partie web service. Ça marche? La partie DAO, c'est celle qui communique avec la base de données. C'est Data Access Object. Data Access Object. Il permet d'accéder à la base de données data d'une façon orientée objet. Il permet d'accéder à la base de données d'une façon orientée objet. C'est Data Access Object. Et là, il y a MCD, il y a Foreign Key, وكيفاش تنجي لهنا اش نلقى؟ تلقى لي بين. هما لي زونتيتي. هذا الموديل ام ندير هنا لي بين ديالو بين. باش نجي لهنا دياو كياخذ objet comme paramètre. Il va sauvegarder dans la base de données. Mais la base de données, vous allez retrouver du table. Okay, un ensemble de tables. Les services, bien évidemment, il prend comme paramètre d'entrée ou de sortie. La même chose pour des paramètres d'entrée ou de sortie, les bins. Les web services aussi. Mais quand même, ici, il y a un petit détail. Il y a une introduction d'une notion très intéressante qui s'appelle VO, Value Object, ou la DTO, Data Transfer Object. Mais on va pas en parler. Mais elle a un vrai bin. Alors, donc, DAO, comme c'est la communication avec la base de données. Communication avec la base de données, il y a deux parties. Il y a la partie ORM, Object Relational Mapping, Object Relational Mapping. C'est le mapping, en français, tu veux mapping objet relationnel. Mapping objet relationnel. C'est quoi? Tu as DAO, باش تكومونيكي via les bins, اللي هما اش؟ اللي هو l'orienté objet. وهنا شي عندك الام دي ديال لا باز دون ديالك تسميها ريلاسيونيل. مي خصك دير واحد لا ليزون اونتر لوبجي والوبجي ريلاسيونيل باش تهضر باش تكون عندك هنا الهضره خصك تحول من الطبلات لوبجيات ولوبجيات للطبلات. اوكي سا سابيل لو مابين اوبجي ريلاسيونيل تقول بالانجلي تقول لي او ار ام اللي الريزولتا تاع الاو ار ام باش تنتج لينا تتشنا لي بين ديالنا اللي هما اش تنقولوا لهم دي زونتيتي سوا تنقولوا بين سوا تنقولوا كونتيتي سي technologie اللي تنديروها ça s'appelle GPA Java Persistence API Java Persistence API. Donc هذه la première partie نتاع DAO ديال l'ORM اللي تنترانسفورميو l'objet للكلاس والكلاس l'objet. OK. Deuxième partie ça s'appelle CRUD operation. اش فيها CRUD operation? C'est l'ensemble des méthodes. احنا قالتينا لي بين ولكن ما خصني نهضر مع لا باز دوني باقي ما هضرتش مع لا باز دوني خصني نهضر مع لا باز دوني كيفاش نهضر مع لا باز دوني فيا لي ميثود create read you update delete. Donc en fin de compte je dois communiquer avec la base de données avec soit création soit je vais faire un find read soit je vais faire un update you soit je vais faire un delete. Donc CRUD ça veut dire create, le R ça veut dire read, le you ça veut dire update et le D, ça veut dire delete. Donc en fin de compte, voilà l'orienté objet qui est lié avec le MCD. Par la suite, on doit interagir avec la base de données. Interagir comment? Via les méthodes create. Donc là, c'est une interaction avec la base de données. Mais, comme toujours, d'une façon orientée objet. أنا هنا ما نشوف شي حاجة فيها فورين كي فيها الطبلة فيها اللي تنعطي اوبجي هو يتزبط راسو حياته هذه. تنسيري في لاباز دوني يشوف الطابله يشوف حياته هذه فيه اوبجي تكلف سيدي
Ça marche. Donc, elle dit la partie DAO. Alors, la technologie qui permet d'implémenter ce qu'on vient de voir, alors, la technologie, la partie ORM, ça s'appelle GPA. La technologie qui permet d'implémenter le cloud operation, ça s'appelle Spring Data. Ça marche. Donc, on a juste technologie GPA ou Spring Data. Donc, في البينات عندنا une technologie اللي نديرو GPA. باش نكومونيكي مع لا باز طوني في الكوش ديالها واش خصني سبرينغ داتا ماشي سبرينغ راه سبرينغات هما كاينين ولي سبرينغ توقف سبرينغ داتا ça marche دابا بغينا نجيو لوطخ كوش دابا بلوز او موان سالينا مع الكوش ديالها بغينا ندوزو الكوش ديال لا كوش سيرفيس دونك هادي لا كوش ديالها بغينا ندوزو موراها لا كوش سيرفيس لا كوش سيرفيس اش فيها قلنا اش سي لانتيليجونس دو لابليكاسيون تنقولوا اوسي لو ميتيي دو لابليكاسيون فيه لو ميتيي ديالنا ça permet d'implémenter les métiers. اللي اللي هضرنا عليها قلنا l'intelligence ديالنا كيما درنا في التبي payer une commande encaisser la commande etc c'est l'intelligence mais bien évidemment السيرفيس باش يخدم خصو يكومونيكي مع لا باز دوني ماشي ديريكتومون مي فيا دي او السيرفيس ما عندوش الحق يمشي يهضر مع لا باز دوني بغى يهضر مع الدي او والدي او يهضر مع لا باز دوني اوكي اوكي la technologie plus ou moins, c'est pas vraiment, ce que je veux dire, c'est pas vraiment correct. La technologie qui permet, c'est Spring Boot. Mais comme on vient d'expliquer, Spring Boot, c'est pas un simple framework qui est une couche. Vraiment, c'est un conteneur léger qui ne jamais une couche. Mais et par rapide langage, c'est un groupe de service, Spring Boot. Ok. Mais vraiment, c'est un conteneur léger qui permet d'orchestrer l'ensemble des couches que l'on a. Ok. Troisième couche, ça s'appelle couche Web Service, WS. Web Service. Alors, maintenant, pour communiquer avec un autre système hétérogène, هذا سو جافا، إلا بغيت تهضر مع الدوت نت ما تقدرش، تهضر مع جافا ما تقدرش، مع بي اش بي ما تقدرش، تهضر هي جافا 8 مع جافا 6 ما تك ديفيرونجي دي كار سي امبوسيبل. جي في ام لانتردي، تمنعك جي في ام تقول لا شريف انت في جي في ام وانا في جي في ام ما نهضروش مع بعضياتنا. Ça marche. Donc pour gérer la communication hétérogène avec différents systèmes applicatifs, normalement, dites une autre couche qui s'appelle couche web service. Donc, couche web service qui permet communication avec des systèmes hétérogènes. On va voir l'exemple اللي غنخدموا هنا غنخدموا بالجافا هنا غندير جافا سكريبت لا علاقه جافا مع جافا سكريبت لا علاقه سوندو لونغاج ديفيرون ولكن غنهضروا بالويب سيرفيس بغيتي الدوت نت خاصك تهضر مع الويب سيرفيس عاد الويب سيرفيس يهضر مع السيرفيس عاد السيرفيس يرتورني الريزولتا بعض المرات تحت كود تنجي تلقى شي واحد في وسط الويب سيرفيس قاعد تيبوك لي فور وقاعد تيتيستي حشومه وعيب بغيتي دير بوك فور تيستي اكسترا فين ندير هادشي سيرفيس كاين هنا في الويب سيرفيس تلقى تا قاعد تيدير فيه الروكيتات تخدم من الروكيتات ليكزيكسيون تاع الروكيتات سي الطرافاي دو كي تاو حشومه مثلا في السيرفيس تلقى قاعده تكتب الروكيتات تاكزيكوتي الروكيتات حشومه سي با لو طرافاي تاع السيرفيس سي الطرافاي ديال الدياو دونك تنكون خدام شي بلاصه تنعرف اشنو هي الخدمه اللي خصها تكون كاين اللي كاريمون شي علماء شي بعينيه ودي جون بروفيسيونيل وعندهم ديكسبيريونس فوسط الكونترولور حتى راك الروكيتات وراك البوك فوسط الكونترولور هنا مسكين كاع واحد القز اللي هنا حشومه هي غتخدم ولكن عروبي راك عروبي خماكي راه غتخدم اسمح لنا ناخذ الفيديو وراه غتخدم كيما كاين شي ناس فوسط التيست كيما خدام في جيونيت فوسط التيست كتجي ليا بوك فور اش هو بيجي راه في التيست اون في ابل سامبلومون لو سيرفيس اون كومبار لو اكسبكت ريزلت افيك لو ريزلت سي تو هذا واحد من السيرفيس ما تجيليش فوسط تيست بلوتو تيست ما تجيش فوسط التيست تبوك لي فور تاجوتي سي با لو طرافاي تاع لو تيست هذاك شي خدمه السيرفيس. Ok, rejoins web service. Alors, pour faire la communication hétérogène, deux protocoles pivot, non? Ou que l'on a un standard d'implémentation. هذا سميتو JAX RS, JAX WS, le standard d'implémentation. SOAP, Simple Object Access Protocol. On a l'autre protocole, c'est REST, Representative State Transfer Protocol. ما كاينش بي، ما عرفت مالهم مازالوها. JAX RS. Le standard ديالو s'appelle JAX RS. اوكي حنا باش نخدموا هذا في هذا الكوش باش نخدموا بالريست. الريست قلت لكم بلوز او موان سي با فريمون دو لا رياليتي جو في جوست دير كيلكو شوز بور فو فار كومبروندر. هذا سي كومبليكي
il permet de communiquer avec XML. Mais c'est compliqué. Il y a beaucoup de détails. Mais Hedar, ce n'est pas vraiment le seul protocole. On a بزاف de protocoles qui بدنا نخدموا على HTTP. Le DDI بالله مش الراجل باش نترانسفيرون فورما ما عقلتش والله ما عقلت عليه واحد البروتوكول اخر بوغ باش تنعلمك تنقول لك تنصيفط لك فيشي XML فيه ستركتور نتاع لي فيشي ديالي عاد باغ لا سويت نبدا نصيفط لك ها الميثود تنقول لك سميت الميثود ها سميت ها لي انبوت ها لي اوتبوت ها سميتو الدراري WSDL حسن جدا WSDL c'est un ensemble c'est un pile de protocoles عندنا HTTP هو اللي تيهز لا روكيت ديالها من قنت لقنت HTTP سي لو بروتوكول دو ترونسبور عندنا SOAP هو اللي مكلف باش يقاد الميساج ويقرا لي ميساج هو اللي مكلف الميساجات اللي داخل HTTP اوكي عاد عندنا باش انا نهضر معاك خصني نصيفط لك لادريس ديالي البور ديالي سميت الميثودات اشنو هو اللي باغا تخدم تخيل باغا تسورتي ولي زيكسيبسيون هذا سميتو WSDL ويب سيرفيس ديسكريبشن لانجويج دونك هنا راه كاين ان انسومبل دو بروتوكول ان انسومبل دو ستاندار عندنا WSDL عندنا HTTP عندنا oui bien évidemment on utilise XML HTTP WSDL baraka ou aussi le protocole SOAP هذا le protocole de communication هذا le protocole de transport OK هنا الريست c'est la même chose هو نستعملوا HTTP تنستعملوا WSDL تنستعملوا ان ايكيفالون ديالو مي سورتو SOAP تنحيدو تنديروا الريست دونك جو في فير اون سبستيتيون تاع لو بروتوكول دو كومونيكاسيون اوكي دونك راه باش نقول لك الريست ماشي الريست بوحدو الريست بلوس ان انسومبل دو بروتوكول SOAP ماشي SOAP بوحدو SOAP بلوس ان انسومبل دو بروتوكول مي سكي ديفيرون بين هذا وهذا هو البروتوكول دو كومونيكاسيون اوكي حنا غنخدموا جيزون كده وي هنا قلنا الريست نخدموا برينسيبالمون بجيزون مي سا نومبيش با بان نخدموا XML فيشي تكست بلا اكسترا اوكي دونك سي سامبل اون تيرم دامبليمونطاسيون مي اون بلوس دو سا il est riche اوكي دونك هو غنخدموا في WS في الويب سيرفيس حنا نخدموا دابا وي كاع قلت لنا التكنولوجيا هنايا هي سبرينغ بوت قلتها اوكي دابا هنا غنخدموا واحد الحاجه تبدا سبرينغ الريست ابي واش هي جاكس ار اس ولا جاكس WS جاكس ار اس هو الريست وجاكس WS هو SOAP هذا حنا باش نخدموا حنا اسي شو سميت سبرينغ ريست ابي وتا باش نخدموا جوج هذا سي هذا دونك جاكس ار اس ولكن لا سبرينغ غالبا ما تحترموش الستوندار غالبا ما تحترموش الستوندار واش هو جاكس ار اس ما خدموش بجاكس ار اس ما خدامين بامبليمونطاسيون ديالو ستوندار جماعه IBM مع مايكروسوفت مع سان مايكرو سيستم وقالوا شوفوا بغينا نحلوا هذا المشكل كلنا نحلوه بنفس الطريقه باش ماشي انت تقد حاجه وانا نقد حاجه وانا نقد حاجه وبين قد هذا نحصل مثلا البريز كلنا عندنا البريز المسافه بين دوك جوج تقيبات البريز هي 2 سنتيمتر سواء مثلا انجينير دار 3 سنتيمتر الكونستركتور دار 4 عجبته 4 البريز خصني نجيب البريز تاع الانجينير كنحصو دونك باغ كونطخ الا اتفقنا كاملين المسافه اللي بيناتهم 2 سنتيمترات انت قادو من النحاس انت من الفضه انت من جو مون فو ليسونسيال اللي بيناتهم 2 سنتيمترات تيولي ان ستوندار يونيفرسال ريكوني بار تو الموند سا ان ستوندار اوكي بطبيعه الحال الناس تاع سبرينغ ما محترمينش ستوندار جاكس ار اس ما دايرينش هما جاكس ار اس هنا عاطينك الحق الا بغيتي جاكس ار اس مي بار ديفو ما دايرينش جاكس ار اس هما دايرين سبرينغ الريست ديالهم ماشي دونك هنا عندنا سبرينغ ريست ابي اوكي اللي هو سي دو ريست مي سي با دو جاكس ار اس par la suite le web service va communiquer avec un contrôleur éventuellement d'un langage issu d'un langage de programmation différent